بابا وزير، ڏي حال احوال، ڪيئن تي ڀلا توکي رات تي ڪير گهر ڇڏي ويو، ڪيئن آزاد ٿئين؟ مان شڪر گذار آهيان، مان اغوا ٿيل هيس، مان کي سينگار ملڪ جو شڪر گذار آهيان، مون کي ان آزاد ڪرايو، پنهنجي ٽيم سان آيو، مون کي بازياب ڪرايائين، مقابلو ٿيو، سينگار ملڪ هو، ايس ايڇ او هالاڻي هيو، انهن مون کي بازياب ڪرايو. ڪيئن بازياب ڪرايو انهن؟ وري جنگ ڪيان پوء مقابلو ٿيو. اڇا پوليس مقابلو ٿيو. جي. اڇا پوء توکان اتان کڻي پوء ڪاٿي پهچاين توکي؟ مون کي هالاڻي پڄاين اتان وري پوء مون کي پنهنجي گهر پڄايا ڪوٽڙي موهن ڪنڀير ڳوٺ لاء وارا سولنگي. اتي ڀلا ڌاڙيل توکي ماني کارائيندا؟ دال ٻٽالو کارائيندا. اڇا دال ٻٽالو کارائيندا. جي. اڇا انهي کان پوء جيڪو آ سو رات جو کٽ تي سمهندين يا هيٺ سمهندين؟ هيٺ سمهندو هوم. هيٺ سمهندين؟ جي. اڇا پهرو ڏيندا ها تنهنجي مٿان؟ ها ٻه ڄڻا هوندا هئا هٿيارن سميت پهرو ڏيندا هئا اسان کي. اڇا هو توکي ڳالهائيندا هيا توکي ته گهٽ وڌ ڳالهائيندا هئا توکي؟ وڙهندا هئا مون سان پهريون مان پهريون تالا کولڻ جي ڪوشش ڪئي مون کي وڙهيا مون ته لٺ ڀڳي ويون ٿلهيون. اڇا ڇا چوندا هئا توکي؟ مون کي گاريون ڏيندا هئا منهنجي گهر وارن کي گهٽ وڌ ڳالهائيندا هئا منهنجي امڙ کي ڀينرن کي وڙهندا هئا گاريون به ڏيندا هئا اتي فون تي. اڇا ڇا چوندا هئا ته پئسا ڪيو؟ ها پئسا ڪيو پئسن جو بندوبست ڪيو پئسن کان سواء هتان ڪير ڪونه آزاد ٿيندو. پوء تون ڇا چوندين انهن کي؟ بس پوء مان به روئندو رڙندو هوم مان کي خبر هئي مان کي پئسا ڪونه ٿيندا مان چوندو هوم ڀلي مون کي ماري ڇڏيو پئسا ڪونه ٿيندا پوء ان تي مون کي وڙهندا هئا ماريندا ڪونه هئا پوء ڪٽيندا هئا خالي. اڇا ٻٽون ٻڌل هونديون هيون يا منهن کليل هوندا هئن؟ منهن کليل هوندا هئن. اڇا منهن کليل هوندا هئن. جي. اڇا انهن جي ڀر ۾ ڪو گهر ٻر هيا انهن جا؟ ها انهن جا گهر هئا ٿورا وٿير ڪا اوطاق به وٿير ڪي هن سڀ ننگ مان. اڇا. جي. پوء اتي ڪو اهڙا ڪو ڏينهن جو ماڻهو تو وٽ ڪو ڪونهي ايندو هو ڪو اهڙو ڪو وڏيرو يا ڪو سردار ان علائقي ۾ تو وٽ توکي ڏسڻ لاء؟ نه نه ڪو اهڙو نه ايندو هو بس جنهن مون کي ڦاسايو اهو ٽيڪسي وارو ايندو هو مان ڏسندو هوم ان کي سڃاڻيندو هوم. اهو ٽيڪسي موٽر سائيڪل وارو؟ جي. اڇا اهو ايندو هو اتي؟ جي. جيڪو انهن جو معنيٰ سودو سيڍو يا ٻيو ٽيو کڻي ايندو هو ائين نه؟ ها ٻاهريان ماڻهو شهري انهن جا مدد ڪندا ها. اڇا ماڻهو انهن جي مدد ڪندا ها شهري؟ جي. اڇا معنيٰ شهر جا ماڻهو انهن سان معنيٰ مليل هيا. انهن جي ٽيم ۾ مليل ها اهي شهري. اڇا جي. اڇا معنيٰ هاڻي توکي Naushahro Feroze S S P Singar Malik ۽ Halani S H O معنيٰ انهن مقابلو ڪيو اتي پهتا تو وٽ اچي جي انهن اچي انهن توکي اتان کنيو. جي. اڇا پوء ڌاڙيل جيڪو آهي سو توهان کي اتي ڦٽو ڪري ڀڄي ويا. ها بس انهن مون کي بازياب ڪرايو ها فائرنگ جي گهڻي هئي فائرنگ پوء پاڻ ڀڄائي مس آزاد ٿيا مون کي انهن جا ماڻهو به زخمي ٿيا. توسان ڀلا ٻيا به ماڻهو ڪي گڏ هيا؟ مون سان هڪڙو هو اهو ان کي کولي ڀڄي ويا باقي مان کي نه کولي سگهيا پوء مون کي ڇڏي ڀڄي ويا. اڇا ان کي کولي معنيٰ پاڻ سان ڀڄا ويا. ها اهو آزاد ڪري ان جا قلف کلي ويا منهنجا نه کليا ته مون کي اتي ڦٽي ڪري توکي ڦٽو ڪري ويا. ها پوليس مٿان جي تنهنجا نه کلن ها ته معنيٰ تنهنجا کلن ها توکي به کڻي وڃن ها. مون کي وٺي وڃن ها پر پوليس مٿان پڄي وئي تڪڙ مون کي بازياب ڪرائي وئي هو ڀڄي صحيح ويا. صحيح اڇا جي. ٺيڪ آ مهرباني تنهنجي تو ٽيم ڏنو مون کي.